ማና አስመራ እትልሌሉ ብጽሬታ ብጽባቀ ናይ አርት ዴኮ ዝኾነ ህንጻታታ አዝያ መሳጢትያ ብዙሓት በጻሕቱን ከተማ አስመራ ኣብ ዘድንቀዋይም ምስ ከተማ ሮማውን የመሳስለዋይም ንሎም እምበር ብዛዕባ ናይ 100 ዓመት ማለት ሓደ ክፍለ ዘመን ኣውፂራ ዘላ ካቴድራል ዘላሊ ትሕዝቶይክ ህልወና መቸም ገለገለ አባህላታት አለው ደቀ አስመራ ሰዓት ኣብታሓቶም እዋን ወደ አስመራ ዶ ሰዓት ያስር ይብሉ ኻይም እዚ ድማ ማዕረክ እንደ ፉሊነት ወይ ናይታ ከተማ ላንድማርክ ወይ መለለይት ኮይና ከምዘላይ ዘረዳካ ንሎም ባር ብዛዕባ ካቴድራል ተሰሪሓትሉ ዝነበረት ዘመን ክሳብ ሎሚ ዘሎ ኣብ ውሽጣ ዝርከብ ዝተፈላለዩ ቅርስታትን ካልእን ዝድስስ ትሕዝቶ ይቀርበልና ክትከታተሉና በአኽብሮት ንዕድም قدامه تريتا هزيو صحابي قبرا زي حسس كنكا زخونة قبعان حبرن زي بلو ناي حطوب من دقون نتأمات عيني مارخ وشتاوي ديزاينن ركيق طبابن تباقنا مستمقاري عدم بتخال شنخ عابو قلبت حيال تعال 5 حلفة يمسكر أما أكل كتما سمريات دوكينا أبتي رزين ترقم زلوه قودن حارنت كاتركب كاتدراله قدنا حرنت حد خابتي هبعراربو بتقمة طوان قياشوان نزورة سحب مقديهم أبتو قدناون بزوحاتن عدن نقطن سنهنتا تدبكينن يركبا كابتن فتواتن مسدتن سنهنتا كاتدراليا كاتدرالي كاب صفح بحري كلتا شحن 325 متر بريخة أبتا متشوت ختم أسمرة توسخ الطباقة تهب هنسايا كابتي زيجبتن لعلخة ركيو بحلا ورشات وننن ناي قزار إسا كبريز رخبتن هنسايا بزلوا فولي كدن سنة هنسان ترايزي كوني كاتدرالي ببحرياوي ملكعون لعل كبريات ونن نفسو كفسب كبتحا كنا قداد الرخي تفتر تتأميتا تفتو تبتحا تمسد عميق فغري تحدر أبزاني حلم ختم زخونة أسمرة ناي إمنا كورنا عبوتات حز كم ولا كابر حقن كربان ترأي بخل ما أزن تتمتن بخلو تفتون كينيو حيمانة وهنته ويبيت مقدس مخانا وكالي تبقى ختم أسمرة بمخان فوليتا مسدو تفتر نقياشو ترايزي كونتكن نبرتاون إن حدرت تسحب أبز حلفة ناي أمئت عمتات عدمية كاتدرالي حانتي كاب أرماتات رئيس ختم أسمرة تكون بقعة بتخال شنخون ناي ملا حزب إرترا كبرن حبننيا حبرة السب إرترا أمعك أبهلا ورشان نزلو بلوز كبرتات تنصبارق مسات الدحرة بايتهون تونن كاتدرالي نقدس ماركوز توفيتن نتان اشتو بيت كريستيان ازدكاتن عباي هنس أمخانا سندات تاريخي حبرو بيت كريستيان قدوس ماركوزون بشحن شومنت 295 بأورستس كانافينيس تبهلا مهندسيا تانيتا أسرار حانا يلوم باردياسن هنساوي سلوانا برا እታ ቤተ መቅደስ ዳግማይ ክትሰርሐን ክትሰፍሕን ተደልየ ምሉእ ብምሉእ ብሕጡብ ዝተሃንፀን ዝኾነ ግዳማዊ ሽፋን ሸሜንቶ ዘይተለበጠ ክኸውን ተሓስበ ሰነ 1921 እምነ መሰረት ተነቢረዋ ውሽጣውን ግዳማውን ጽባቐ ንኽህልዋውን ዓብ ጻዕሪ ተኻየደላ መሃንድስ ካቴድራል መሃንድስ ማሪዮ ማዘቲዮ ንካቴድራል ዓብ ዲዛይን ኣዳልዩላ كاب 1921 كساب مسكرم 1923 تهانزت روماوي قوتي حيزا اب 1923 ملؤ بملؤ تسازمت كاتدرالي هاب 2500 متر وحات 3000 متر صفحات تدكونت هنصايا اوشت كاتدرال خا بزحات دنقت هنصات اللو اتي استات 52 متر قمت زلو هنصا دولكا حدا خابتم اگرنت طبابيو ابز هنصا دول 8 دولات اللوا نختم اسمرا دما كم طعم زيمان دحين كوينن غزي يحبرام
1924 ዝተሃንጻ 4 ሰዓታት መንደቕ ካቴድራልን እቲ ካልእ ጽባቐ ናይታ ህንጻየን ጥበብ ስራሕ ናይ ዘን 4 ሰዓታት ኣዝዩ ኣገራሚ እዩ ቅድም ብመካኒካዊ ኣገባብ 5:15 ደቂቕ ይድወላ ነበራ 1992 ናብ ኤሌክትሪካዊ ስራሕ ተመሓይሸን ስራሕን ቀጸላ ኣብ ቀጽሪ ካቴድራል ካልእ ኣገራሚ ህንጻ ኣሎ እቲ ህንጻ ዝተፈላለየ ኣገልግሎት ይህብ ካብ 1923 ክሳብ ጎበጣ መግዛእቲ ኢትዮጵያ ዘገልገለ ሙዓሊ ናይ ቅድመ ትምህርቲ ነበረ ብኩሉ መኣዝን ናይ ካቴድራል ጽባቐ ስነ ህንጻ ኣሎ ብሰሜናዊ ሸነኽ ካቴድራል ብ1925 ዝተሃንጸ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ናይ መጀመርታ ቤት ማሕተም ከም ዝኾነ ዝእመነሉ ህንጻ ኣሎ ኣብ ኤርትራ ንመጀመርታ ግዜ ዝተፈላለዩ መጽሓፍትን መጽሔታትን ኣብዛ ቤት ማሕተም ፈርዩ ውሽጢ ቀጽሪ ካቴድራል ካልእ ኣደናቂ ህንጻ ኣሎ ኣብዚ ውቁብ ህንጻ ብሰለስተ ኣዕኑድ ተደገፉ ብቅዲ ሮማውያን ተነድፈ ሰለስተ ቅስታት ዝሓዘ ህንጻ ኣዝዩ ኣገራሚ እዩ ብምብራቃዊ ሸነኽ ካቴድራል ውን ብውሕሉል ቅርጺ ዝተቐርጸትን ብዕንጨይቲ ዝተሰርሐትን ውቅብትን እሽተገዛላ ማይክሮፎን ልሙድ ኣብ ዘይነበረሉ ካብዛ ህንጻ ደወል ምትእኽኻብ ይጋዋሕ ነበረ ዳርጋ ኩሉ ኣብ ውሽጢ ቤተ ክርስቲያን ዘሎ ንብረት ካብ ዕንጨይቲ ውሊዕ ዝተሰርሐ እዩ ኣብ ውሽጢ ካቴድራል ንቲያትርን ሙዚቃን ዘገልግል ዓቢ ኣዳራሽ እውን ኣሎ ኣብቲ ኣዳራሽ እውን ፊልምታት ይቐርብ ነበረ ውሽጣዊ ህንጻ ካቴድራል ቤተ መዘክር ዘስምዮ ትሕዝቶ ኣለዎ ፍርያት ሓያሎ ፍሉጣትን ጥንታውያንን ስነ ጥበበኛታት ስእሊ ተዓቂቡ ይርከብ በዚህ ካዚ ዝተፈላለዩ ቅርጽታትን ሓወልትታትን ኣብዚ ህንጻ ይርከቡ ካቴድራል ውክልና ናይ ብዙሕ ኣደናቂ ስነ ህንጻ እያ ጽቡቕ ኣቃውማ እውን ኣብ ማእከል ከተማ ኣስመራ ምስ ምድኳና ማእከል ስሕበት ነበርትን በጻሕትን ክትከውን ኣኽልዋ ይርከብ ዘለዋ ጽባቐ ዓቂባ ንመበል 100 ዓመት ህንጻ ኣኽቢራ ካቴድራል ኣርማን ሓበንን ህዝቢ ኤርትራ ኮይና ትቕጽላላ